इजामिया की तरफ से हमारे साथ कोई ताऊ नहीं हुआ है। हम इसकी जोर मसम्मत करते हैं, जिली इंतजामिया को 48 घंटे की डेडलाइन देते हैं। हम जिली हुकूमत परेशानी شنم دیکھو تا ملاو تا وست رہے ہو اٹھا کیلئے انشاءاللہ مرمہ قدم پا قدم باندھے اور رائے قدم بیدے مجھے ساتھ رائے قدم صرف دکاندار مثلا دا سبا ہر سڑی بندے دا کی طرح اتلائے تھی بازار بابن کیڑی روڈو نہ بابن کیڑی یہ سیتا دے پتہ ہی ہے ڈی سیتا دے پتہ ہی ہے خان اللہ والد حاجر رضوان اللہ کو اغوا کیا گیا ہے جس کے تقریباً 28 روز ہو گئے ابھی تک انتظامیہ کی طرف سے ہمارے ساتھ کوئی تعاون نہیں ہوا ہے ہم اس کی زور مذمت کرتے ہیں اور اس کے ساتھ ساتھ صدر صاحب کی بنا پر ہم حکومت وقت کو ضلع انتظامیہ کو 48 گھنٹے کی ڈیڈ لائن دیتے ہیں اگر 48 گھنٹے میں ہمارا یہ مسئلہ حل نہ ہوا تو انشاءاللہ 48 گھنٹوں کے بعد منگل کے دن ہمارا احتجاج ہوگا یقیناً مورا سعید خیر آگے ہم جنہیں نزد کا دیر زیاد خبر اس مورا کو خبرہ دا مورا ورسلانی دو اور دو پور تتاک اور آتا خدا کو میں ہم جنہیں حکومہ پریشانی چنم دو پور تا ملا ہوتا چکل پتھک باندے پینجبان دے چلویش کا تزنانا آگر مورا لوس رہے ہوتا چید انسلا مورا قدم پا قدم باندے اور رائے قدم بائی دے مورا ساتھ رائے قدم بائی صرف دکاندار مسئلہ دا سبا ہر سڑی بندے دا کی طرح اتلائے تھی ہمارا یونین لطرفہ ہر قسم قربانی بکیر جی بازار بابن کیڑ جی روڈو نہ بابن کیڑ جی یہ سیتا دے پتہ ہی ہے ڈی سیتا دے پتہ ہی ہے ڈی پی او تا دے پتہ ہی چکم اقدام انشاءاللہ ہمارا تمختر آجی ہمارا بیتے رو دادن کہہ جو چور پوری مندل ہے سلے نہیں حکومت دے پباری چلا پر ایچ کوشش نے دکڑا ہے دا احتجاجی پریس کانفرنس یو دردناک واقعے دی مزمت پیش نظر بانے منعقد سرے دا یو نوجوان زڑک ہے یو میاس کیڑی تقریباً لکورنا لدرنا لپتہ سرے دا अधिक जिराकत वालों ने इस पीछे था, ये इस पीछे वो नफ़्त से जी, पहले राजी ना नफ़्त से, वो तो उधर ना तो जो चीज़ चल सरूत है ना सुधिया नफ़्त से, बाकी तो खंडे कर वेल, कभी तो आपका उसका नफ़्त से लाड़े थे ना, तो हमले वाले वेला, ये उसके तो सुनिए तो तास बोला दरी वाकिंग जो आज जिराक مرا دے پارا دیرا دے خاص کار دی انتظامیہ دے پارا دے شرم خبر آلا مرا با دے پارا ہر قسم جانی مالی قربانی دے نورنگ طرف نا دے تحصیل یونین دو کندران طرف نا ہر قسم جانی مالی قربانی پیش کرو خبر آدھا وصلہ چیبا میاس لگ با کیڑی مرا سڑایا وصلہ دا انتظامیہ تا بلکل پتہ دا چی دا سڑا چیر تا دا چیر تا ندا خدوستر کے پتے کڑی دی دنیا میں قتیل اتا منافق نہیں کوئی جو ظلم تو چاہتا ہے بغاوت نہیں کرتا قتیل صفائی وائی کہ دنیا جی ظلم کے لی آج ظلم خلاف جو رغ نہ کی چوک اتا چی گیری نا چوک اتا مختہ کیری نا دنیا جی دنہ منافق سڑا جو پرستا ظلم خلاف غازہ چونہ ظلم دے مختہ کونہ اول جہاد دار طول لگر جہاد دار